محمد۔ اڄوڪي هن پروگرام جو مڪاني ذاڪر، ذاڪر اهل بيت، ماتم حسين، يا حسين، يا حسين، يا حسين۔ رووݨ نہ آوی، ہائے ضرور کریں۔ معلوم ہے دنیا ساری نوں رنگ دین کوں لایا زینب نے۔ ہائے۔ معلوم ہے دنیا ساری نوں رنگ دین کوں لایا زینب نے۔ ایں دین اسلام دا ہر جا تے پرچم لہرایا زینب نے۔ ہو ایندا ناں علم دا شہر ہیوی، اتے بابا علم دا دروازہ۔ اے دھی نہیں پتر علی دا ہے، ایندی جرات دا کر توں اندازہ۔ پیو وانگوں ہر جا باطل نوں کر زیر ݙکھایا زینب نے۔ ہو ݙینہہ لہہ ڳیا آخر ݙہویں دا، تے تلے خنجر نماز پڑھی ڳئی۔ جیں چادر دا عباس ہا ضامن، اوہا نیزے نال لہائی ڳئی۔ پڑھدا پیاں ہر لاش کوں چاوݨ، ہائے وو پیو ڳیا ہا، ہک لاش کوں چاوݨ دھی ڳئی۔ جݙاں ول آئی ہئی ہس کن زخمی، اتھوں شام غریباں۔ اے ہو ہی نہیں سڳدا جو عزادار دی ہائے دی صدا بلند نہ ہووے۔ میݙی سیݨ بھرا دی لاش تے جو آئی ہئی، کیہو جئے رنگ اچ آئی ہئی۔ ایویں کوئی ہمشیر وی نہیں آئی، جیویں لاش تیݙی تے آئی آں میں۔ جنہاں نوں سمجھ آ ڳئی، انہاں دی ہائے نکلی ہے۔ ایویں کوئی ہم نہیں آئی، جیویں لاش تیݙی تے آئی آں میں۔ او جھݨکیندن قاتل اکبر دے، میں ہاں مجبور نہ رنج تھیویں۔ متاں امڑی کوں ونڄ اے آکھیں، متاں امڑی کوں ونڄ ایہو آکھیں، نہیں کفن پوایا زینب نے۔ ہائے حسین۔ بی بی آہدی ہے، تیݙی چھوٹی دھی دے در لہہ ڳئے، بے کس ٻچڑا زہرا دا۔ او میں اجڑ کے شام نوں ٹر پئی آں، اتے ݙاج لٹا کے کبریٰ دا ارمان ہے میکوں، چن ویرݨ تیکوں نئیں دفنایا زینب نے، ارمان ہے میکوں، چن ویرݨ تیکوں نئیں دفنایا زینب نے۔ بانیان دا حکم ہے، دو چار ویݨ پڑھو چا۔ میں امتی ذاکر ہاں، میں نہیں پڑھ سڳدا، مسلماناں کیویں لٹیا علی دیاں نونہاں تے دھیاں نوں۔ میرے حصے دی نوکری ہو ڳئی، سیدہ تہانوں کوئی غم نہ وکھاوے، ݙکھے پاسے علی سائݨ تہاݙی عزاداری قبول و منظور فرماوے۔ عزادارو، سن 61 ہجری، پہلے کٹھا نے، وت لٹا نے، جیڑھے بچ ڳئے انہاں کوں زیور پوا کے گھن آئے کوفہ، کوفہ توں شام۔ نہ ہووے آ شام، سینے تے ہتھ مار کے آکھ، ہائے شام، ہائے شام، ہائے شام، شام کھا ڳئی ہئی علی دیاں نونہاں تے دھیاں نوں۔ ہائے سجاد مہاری نوں انہاں شام دے لوگاں نے بازار ݙکھائے ہن۔ سجاد مہاری نوں انہاں شام دے، کائنات دی ہر چیز شام ونڄے ہا، لیکن علی دی دھی دی جتی شام نہ ونڄے ہا۔ ہائے انہاں شام دے لوگاں نے بازار اے ہن۔ سجاد، انہاں شام دے لوگاں نے بازار ہن۔ سجاد، ہائے میرا مولا، تیری اپݨی قسمت ہئی۔ ہائے حسین۔ سجاد مہاری کوں انہاں شام دے لوگاں نے بیمار دیاں اکھیاں ݙکھیاں کوں بازاراں نے ٻہوں نیر وہائے ہن۔ سجاد عزاداراں واسطے ویݨ کافی ہے جیڑھا میں پڑھݨ لڳاں۔ جو دعا ہووی اپݨے ذہن اچ رکھیں۔ بی بی the شہادت پڑھ ڳئے قبلہ، تے میں بی بی the مصیبت، کیویں اجڑی علی دی دھی، اجڑ کے شام اچ پہنچی تے سجاد مولا دی کیڑھی حالت ہئی۔ تائیں تے پیادہ ٻہوں صابر گزرے، ہائے وو جڳ دنیا تے سجاد دا صبر کمال اے۔ او جیں ہاشمی ہو کے ہائے وو شام تائیں کیتا سفر شمر دے نال اے۔ ارمان دی کیڑھی ڳل اے، ݙٹھی ماء ٹردی بے غیرتاں وچ۔ او ݙٹھے بھیݨ دے کھلے ہوئے وال اے، پھٹ جگر ڳیس جݙاں ماء اجڑی نے کیتا چادر کاݨ سوال اے۔ اتنی ہائے ضرور کریں بروز محشر، جیڑھا پاسے نال عزادار کھڑا ای سیدہ دی بارگاہ وچ، اتنا ضرور آکھے، سئیݨ اے وی تیݙے ٻچڑے نوں مکاݨ واسطے آیا ہئی، اے وی تیری اس دھی نوں مکاݨ ݙیوݨ آیا ہئی، جیڑھیاں اپݨے ویڑھے وچ نہ ہن ٹر سڳدیاں۔ اللہ ڄاݨے کیویں بدمعاشاں دے مجمعے چ گزر ڳئیاں۔ تائیں تے پیادہ آیا گھن کے بھیڑ بازار دے وچ۔ شاکے دی پردہ دار غیور جو ہا، تائیں بے وس تھی کے رنا رت دے نیر بیمار اے۔ ارمان دی کیڑھی ڳل ہے، سید دی کیڑھی حالت ہئی۔ ہر قدم تے ٹرݨ دا راہ منگدے، او کل اجڑیاں دا سالار اے۔ میݙے نال ہے غیرت، ہائے وو پنجتن دی اڳوں فاسق دا دربار۔ ہک ہور منزل ودا۔ بازار شام اے، بدمعاشاں دا لو ہجوم اے۔ عالیہ سیݨ پئی فرمیندی، سجاد ٻچڑا، توں جو رت روندیں، میں جو تیرے نال آں۔ بیمار پتر نوں تسلیاں ݙیوݨ آلی بی بی۔ عزادارو، بازار شام اے، نوک نیزیاں تے سر سوار ہن۔ جھولی پھیلا، ہنج تینوں سیݨ عطا کریسی۔ نوک نیزیاں تے سر سوار ہن۔ علی دی دھی دی نگاہ پئی اپݨے بھرا حسین دے سر تے۔ بی بی آہدی ہے، حسین پڑھ قرآن، میں مدینے آلی زینب آں۔ بھرا دے سر دو ݙٹھے، بی بی آہدی ہے، نہ ٹر سڳدی پر ٹردی ہاں، او نہ فکر توں وی رݨ لائے، اڄ سمجھ آئی ہے کیوں بابا آہدا ہا، سکھ ٻچڑی ٹرݨ دا ݙا اے۔ بی بی آہدی ہے، میں بن چادر اتھوں لنگھݨا ہے، او کریں بھیݨ تے ویر نگاہ اے، او میں لکھ ویساں دیواراں تے اتھوں گزری عون دی، عون دی ماء اے۔ عزادارو، لوکاں نے پتھر مارے، نہیں ٻولی۔ کھولدا پاݨی سٹیا، نہیں ٻولی۔ عزادارو، جݙاں ٻہوں اوکھی بݨ ونڄے ہا، بیمار پتر سجاد دے پاسے سیݨ ویکھ کے آہدی اے، میکوں ݙس عابد، اینکوں شام آہدن؟ او جیندے ڳئے بازار سجائے، ہر موڑ تے لڳدن۔ ہے وو کئی گھنٹے یا میݙے قتل دی جا اے۔ بی بی آہدی ہے، ہر موڑ تے بھیڑ بدمعاشاں دی، او نوی ملدا ٹرݨ دا راہ اے، ودے شامی پچھدن، ہائے وو ہک ٻئے توں کیڑھے اٹھ تے عون دی، عون دی ماء اے۔ قاتل علی اکبر دے چوگردوں نظر آندے، بیمار دیاں اکھیاں ہائے خون پیاں روون۔ علی اکبر دے ہائے۔ چوگردوں نظر آندے۔ ہائے بیمار دیاں اکھیاں خون پیاں روون۔ ہائے او وی نال کھڑے ہوئے ہیں غازی دیاں سہݨی دے، جنہاں برقعے لہائے ہیں، او وی نال۔ ہائے حسین، ہائے حسین، سہݨی دے ہیں۔ سجاد مہاری کوں شام دے لوکاں نے بازار وکھائے۔ ہائے بازار توں ودھ ڳئی ہے دربار دے وچ پیشی، بیمار مہاری دی ودھ مرض ڳئی ہوسی، جیں ویلے کچہری وچ اکبر دیاں ماواں دے ناں شمرن اچ آئے۔ ہائے حسین، ہائے قسمت علی دیاں دھیاں دی۔ پردیس ہئی تے حسین دے 4 سالاں دی معصومہ دھی ہئی۔ سجاد مولا کیویں بھیݨ نوں تسلیاں ݙیندا ہا، جیڑھی ساری راہ پچھدی آئی، سجاد، مینوں اے ݙسا، میرے بابے نوں کہیں دفنایا ہوسی یا کائنا؟ ہتھ سر تے پھریندا ہا، جھولی چ ٻلیندا ہا، چا بھیݨ معصومہ کوں سینے تے سمیندا ہا۔ ہتھ سر تے، ہائے، جیڑھی بابے دے سینے تے سمدی ہئی۔ چا بھیݨ معصومہ کوں سینے تے سمیندا۔ کیویں دیس پرائے وچ بیمار نے بابے دے، ہائے فرض نبھائے ہیں۔ کیویں دیس پرائے وچ بیمار نے۔ بچیاں ہویاں نوں زندان شام ݙکھایا نے، جیندی چھت کائی نہ ہئی۔ عزادارو، سجاد دے پیراں چوں منہ نال کنڈے کڈھݨ آلی بھیݨ۔ ہائے حسین، جنہاں دی ہائے نکلی ہے، جیڑھی شام دے زندان اچ بابا بابا کر کے روندی ہئی، تے زندان دیاں دیواراں ہی ہل ونڄن ہا۔ حاکم شام آہدے، سجاد، بھیݨ کوں چپ کرا۔ سید آہدے، ظالما، غریب بابے واسطے ݙاڈھی مونجھی ہے۔ ہک واری بابے دا سر ݙے، میں علم امامت نال ڄاݨداں، چپ جو کریسی، ولا کݙہیں نہ روسی۔ عزادارو، مل ڳیا سر، سید چا آیا زندان اچ، سفراں دی تھکی ہوئی تے جنگلاں دی ݙری ہوئی بھیݨ دے نیڑے آیا ہے۔ آہدے، معصومہ جاڳی ہیں، بابا ملݨ آیا ای۔ معصومہ دیاں اکھیاں بند ہن، چھوٹے چھوٹے ٻاہیں ودھا کے آہدی ہے، بسم اللہ، میں تاں مدت دی سکدی ودی ہاں۔ اپݨے پاک بابے دا سر اپݨی پاک جھولی چ پائس تے ویݨ کر کے آہدی ٻیٹھی ہے، غریب کربلا بابا، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا، بابا تیݙے سینے تے سمݨ دی ہے لکم، اے ݙیکھ مٹیاں تے ودی سمدی آں۔ بابا ماء دے ݙکھے ہوئے پاسے دا واسطہ ای، میکوں نال گھدی ونڄ، شام دی قیدݨ دھی تھک پئی ای۔ مک ڳئن ویݨ، سید بھیݨ دیاں نبضاں تے ہتھ رکھے تاں انا للہ و انا الیہ راجعون۔ تائیں تے پیا آہداں، قندیل اسلام دے کعبے دی جݙاں بجھ ڳئی شام وچالے، خاموش میت ݙٹھی رسیاں وچ، کھلے ہر مستور دے وال اے۔ ہک ویݨ کیتا ماء اصغر دی، ہر شے دا چھوڑ خیال اے۔ بی بی آہدی اے، میݙا مک ڳیا رشتہ اڄ شام دے وچ، جیڑھا ہا سیداں دے نال اے۔ سید الساجدین دی بھیݨ دنیا توں بظاہراً ٹر ڳئی۔ عزادارو، بھیݨ دا جنازہ، کڑیاں والے ہتھاں تے رسیاں والی بھیݨ دا جنازہ۔ سید ٹر پیا۔ سید دی کیڑھی حالت ہے؟ کیا آہدا ودے؟ او کتھے ہے زندان اسیراں دا، کتھ شام دا قبرستان، کیویں بھیݨ کوں اوکھا چا آیا، سجاد دا ہے ارمان۔ ہائے زندان اسیراں دا۔ ہائے حسین۔ آہدے میں پردیسی مسافر ہاں، میݙی بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ ہائے حسین۔ سجاد دا ہے ارمان۔ ہتھ کڑیاں والے بازواں تے ہا غربت دا قرآن۔ کیویں بھیݨ کوں اوکھا چا آیا، سجاد دا ہے۔ ڳل ماتمی نال ہے، سید دی کیڑھی حالت ہے؟ او زندان چوں راہ پچھدا آیا، باقر دا پیو روندا آیا۔ زندان چوں راہ پچھدا۔ اللہ ڄاݨے کیڑھی حالت ہوسی اس ٹائم سید الساجدین دی۔ آیا میں ذات دا سید ہاں لوگو، میں ذات دا، ہائے مولا تیری غریبی، او میں ذات دا سید لوگو، تہاݙے شہر چ آ مہمان۔ کیویں بے، ہائے حسین، او میں ذات دا سید ہاں لوگو، میں ذات دا سید ہاں لوگو، تہاݙے شہر چ آ مہمان۔ کیویں بھیݨ کوں اوکھا چا آیا، سجاد دا اے ارمان۔ میں ذات دا سید ہاں لوگو۔ ذات دا ہائے حسین۔ سید ہاں لوگو، میرے شہر چ آ مہمان۔ بھیݨ کوں اوکھا چا آیا، سجاد دا اے ارمان۔ او ٻہوں اوکھی میت چائی ہوسی، کیویں رسیاں دے نال سمائی ہوسی۔ ٻہوں اوکھی میت چائی ہوسی۔ ہائے حسین۔ ہو دفنا کے خون رنا ہوسی، ہو غیوراں دا سلطان۔ بھیݨ کوں اوکھا چا آیا، سجاد دا اے ارمان۔ عزادار ہووے، دلاں وچ کربلا ہووے، دل وچ درد حسین ہووے۔ اے ویݨ میں اس واسطے پیا پڑھداں، جݙاں میݙی سیݨ معصومہ ٹر ڳئی، بی بی رباب سلام اللہ علیہا فرمایا، سجاد میری جھولی اجڑ ڳئی ہے، میݙا سیداں دے نال رشتہ شام دے وچ مک ڳیا، نہ میری سکینہ ہے، نہ میرا اصغر ہے۔ کتھ شام دا قبرستان۔ او چا میت جݙاں ٹریا ہوسی، پچھوں ویݨ رباب کیتا ہوسی۔ چا میت جݙاں ٹریا ہوسی۔ کیڑھا ویݨ؟ ہݨ کہیں دی آس تے جیواں میں، ہݨ کہیں دی، ہائے۔ او ہݨ کہیں دی، او میݙا تھی ڳیا ختم جہان۔ بھیݨ کوں اوکھا چا آیا، سجاد دا اے ارمان۔ کڑیاں تے رسیاں تھک پئیاں، نہ تھکیاں علی دیاں نونہاں تے دھیاں۔ زندان تھک پیا، نہ تھکیاں علی دیاں نونہاں تے دھیاں۔ ماحول یافتہ ویݨ سݨدے ہو، میں او وت پڑھݨا چاہنداں۔ کوئی غم نہ ویکھو سوائے مظلوم کربلا دے۔ سیدہ تہانوں کوئی غم نہ وکھاوے سوائے غم حسین دے۔ عزادارو، زندان شام، ادھ رات the time, تہاݙے ساݙے چوتھے امام دے ہک سپاہی نے آ کے زنجیر ہلائن۔ ویکھ کے آہدے، حسین دا زخمی ٻچڑا، تینوں حاکم شام یاد کیتا ہے۔ عزادارو، سید الساجدین نے اٹھݨ دا ارادہ کیتا ہے، کڑی تے کڑی نہ ہئی لڳی۔ ایہو آواز سݨے اکبر دے پالݨ والی ماں۔ بی بی اٹھی ہے، شام کھا ڳئی ہے علی دیاں نونہاں تے دھیاں نوں۔ جیڑھے سر دا پرسہ کریندے پئے ہو، کوئی غم نہ ویکھو۔ عزادارو، قریب آئی ہے سجاد، بی بی فرمیندی ہے، سجاد ٻچڑا کن تیار ہیں؟ سید آہدے، پھپھی اماں پیشی۔ بی بی آہدی ہے، ادھ رات ویلے پیشی؟ ہووے ماتمی تے ہائے دی صدا بلند نہ ہووے۔ ادھ رات ویلے پیشی؟ جݙاں ادھ رات دا نام آیا ہے تے پیشی دا نام آیا ہے، سید الساجدین ویکھ کے آہدے، اماں بے وارث جو ہیں، بے وارثاں دیاں پیشیاں ایویں ہوندیاں ہن۔ ہائے حسین۔ بی بی آہدی ہے، میں تینوں کلھا ونڄݨ نہ ݙیساں۔ سید آہدے، اماں میں امام ہو کے ڄاݨداں، یزید میݙا قاتل نہیں۔ اماں میں تاں تیݙے برقعے کوں رووݨے 40 سال رت، اڄاں تاں 1 سال ہویا ہے۔ عزادارو، سید الساجدین ٹر پیا۔ جݙاں سامݨے پہنچے، اے ظالم تخت تے ٻیٹھا نہ ہئی، سامݨے ٹردا پیا ہئی۔ تہاݙے ساݙے امام نوں آندا ݙٹھس۔ عزادار، نگاہ میرے پاسے ہووے۔ تہاݙے ساݙے امام واسطے اس ظالم نے کرسی پیش کیتی ہے۔ آہدے، آ حسین دا زخمی ٻچڑا کرسی تے ٻہہ۔ عزادارو، جݙاں کرسی دا نام آیا ہے، زخمی کنڈ دیوار نال لڳی ہے۔ سید آہدے، تیکوں شرم نہیں آندی؟ ایں نجس مکان تے میکوں ݙیندیں کرسیاں کئیاں؟ اتھاں کئی گھنٹے پابند تھی کے میݙیاں پھپھیاں کھڑیاں رہیاں۔ ہتھ ٻنھ کے مینوں بھیݨ آہدی ہئی، سجاد میں ٻہوں تھک ڳئی آں، میکوں گھوڑیاں نال بھڄایا ڳئے، میݙیاں زخمی تلیاں تھئیاں۔ عزادارو، سید الساجدین دے پاسے ویکھ کے آہدے، جتنا جلدی ہو سڳی زندان شام چھوڑ، تیݙیاں قیداں رہا ہن، توں وطن تے ول ونڄ۔ تائیں تے پیا آہدا مکی قید شریف قبیلے دی، تے ہک مدت طویل دے بعد او ودا ڳݨدا ہا، ہائے وہ جیندیاں کوں متاں ودھ پووے تعداد۔ ہے پہلا قیدی ہے وہ جڳ دنیا تے، تے باقر دا پیو سجاد، جیڑھا ول ول آہدا ہا، ہائے وہ ظالم کوں وہ میکوں کیوں کیتئی آزاد۔ ہائے حسین، مک ڳئیاں قیداں۔ سید الساجدین دی کیڑھی حالت ہئی؟ تہاݙے اتے سوال ہے، عزادارو، کسے قیدی دی قید رہا ہوندی ہے، او خوش ہوندے۔ ہا شام دا زندان سجاد تھی حیران، پیا تھیندا اڄ رہا اے، کوئی سڄݨ تاں آوے، کوئی تاں آوے، بھلݨا نائیں ارمان، او ملیا لٹ دا کجھ سامان، آکھے پھپھیاں کوں ݙکھائے، کوئی تاں آوے، کوئی۔ سوہݨا وسدا ہا سجاد، کݙاں اکبر نال ہوندا ہا، کݙاں چاچا عباس نال ہوندا ہا۔ جیویں زندان شام وچ قید مکی، سید دی کیڑھی حالت ہئی جݙاں لٹ کربلا دی ملی امام سجاد نوں۔ لٹ ملی ہے جیڑھی میکوں، کراں ہݨ کیندے حوالے۔ کیتی صلاح مہاری پھپھیاں تے ماواں نالے، در مل ڳئن میکوں ݙیواں پھپھی میں کیں کوں، جیڑھے بھیݨ نئیں ہنڈائے۔ ہائے کوئی سڄݨ تاں آوے۔ تطہیر والی چادر ݙٹھی فاتحۂ شام، کر یاد رنی زینب او کربلا دی شام۔ لتھی نیزے نال جیڑھی، ہائے حسین، مک ڳئیاں قیداں، مل ڳئن ترے محمل۔ سواریاں بچیاں ترے، محملاں تے بیبیاں سوار ہوئیاں۔ پھپھی دے محمل دے کول آئے، سجاد مولا دی آواز ہے، پھپھی اماں، اتھوں دو رستے پئے ویندن، ہک سیدھا مدینہ، ہک کربلا توں مدینہ۔ حکم فرماؤ، کیڑھا رستہ اختیار کراں؟ پچھلے محمل اچوں آواز آئے، سئیݨ پتر نوں آکھو کوئی ایسا رستہ اختیار کرے جیں رستے وچ میݙی دھی سکینہ دی قبر آ ونڄے۔ میں دھی نوں ضرور ملݨا ہے۔ عزادارو، سید الساجدین فرمایا، جیویں پھپھی اماں تہاݙا حکم۔ ٹر پیا سجاد مولا۔ مسافراں والے قبرستان پہنچے، میں ایویں آہدا رہندا، پہلے اٹھ گوݙی لہائی ہئی، ݙوجھے اٹھ گوݙی لہائی ہئی، تریجھے اٹھ اڄاں گوݙی نہیں لہائی، سئیݨ رباب پہلے زمین تے آئی ہے۔ بی بی ہکل مار کے آہدی ہے، سجاد، کتھے میݙی ٻچڑی دی قبر؟ ماء دا ہتھ نپ کے بھیݨ دی قبر تے گھن آئے۔ اماں، اے ہے سکینہ دی قبر۔ تاہیں تے پیا آہداں، گھن باقی پور شریفاں دا۔ شاہ بھیݨ دی قبر تے آیا۔ ہر ہک مستور نے قبر سکینہ کئی واری رو ڳل لایا۔ جھݨی ماء معصوم دی قبر اتے علی عابد رو فرمایا، پئے سڄݨ ویندے نی وطن سکینہ، تیکوں شام پسند کیوں آیا؟ پئے سڄݨ ویندے نی وطن سکینہ، تیکوں شام پسند کیوں آیا؟ سید الساجدین دی کیڑھی حالت ہے، روندا ہی ٻیٹھا ہے تے رو رو کے بھیݨ دی قبر نوں ہاں نال لا کے پیا آہدا ہے، ہو ولیا وطناں تے ویندئی بھرا، معصومہ الوداع۔ ولیا وطناں تے ویندئی بھرا۔ آخری ویݨ۔ معصومہ الوداع، ساݙیاں تھی ڳئیاں قیداں رہا۔ جݙاں سید الساجدین آکھے، بھیݨ میریاں قیداں مک ڳئین، میرے زنجیر لہہ ڳئن، میں وطناں تے پیا وینداں۔ معصومہ سیݨ دا کیڑھا آواز آیا ہے؟ ہوندی قسمت تاں تھیندی رہا میں، تہاݙے رلے ویندی کربلا میں۔ ڳیا زندان زندگی مکا ویرݨ۔ الوداع، ولیا وطناں تے ویندئی بھرا۔ بھیݨ میں وطناں تے پیا وینداں، بڑی حسرت ہئی، توں وی میرے نال ونڄیں ہا۔ آخری ویݨ۔ سید الساجدین نے کیڑھی ڳل کیتی؟ ایہو درد تاں کھا ڳئے جگر ہے، تیݙی قاتل دے شہر چ قبر ہے، تائیں وینداں کلھا ٹکا معصومہ الوداع، الوداع۔ سڀئي دعا جا هٿ بلند ڪندا. مولا اسان جي عزاداري قبول فرمائي. ٻانهن جو فرش عزا وڇائي. خواهش به رکي ٿو، ڪهڙي ڏسان جاگير اڪبر جي بابي جي مان، سيڻ زهرا جي ٻچڙي جي تربت چمان. هي ان سڪ ۾ مان مالڪ ٿو روئيندو وتان، وڃي پرسو ڏيان مان وڃان ڪربلا. الاهي آمين، الاهي آمين. هر عزادار هيءَ خواهش به رکي ٿو، ڪهڙي؟ لال ام البنين جو آهي جتي، ٻه رڪعتون نماز پڙهان مان اتي، جتي سرڪار غازيءَ جي سرداري آ، وڃي شاهي گهمان مان وڃان ڪربلا. گريي جو آواز بلند ڪندا، پنهنجون دعائون پنهنجي ذهن ۾ رکندا. ايسي تائين هر ڪنهن اها دعا ٻڌي هئي. عزادارو، ڪهڙي ڪربلا؟ اڳي سفر ٿو ڪيان، ڪهڙي ڪربلا؟ هر عزادار بيتاب آ ان ڪربلا کي ڏسڻ لا. هو خواهشون پڙهيون، هاڻي دل چوي ٿي ڪهڙي ڪربلا؟ هر عزادار بيتاب آ، ڪهڙي ڪربلا؟ جتي اڪبر کي سيني ۾ برڇي لڳي، جتي فروا جي ٻچڙي جي ميندي رلي، جتي غازي لٿو، جتي زينب رني. جتي غازي لٿو، جتي زينب رني، اتي روئيندو رهان مان وڃان ڪربلا. پٿر دلن جو ضامن نه نوڪر آن. جتي اڪبر کي سيني ۾ برڇي لڳي، جتي فروا جي ٻچڙي جي ميندي رلي، جتي غازي لٿو، جتي زينب رني. روئي پيا هو هڪ ويڻ، ڪهڙي ڪربلا؟ پٿر دلن جو ضامن نه آهيان، ڪهڙي ڪربلا؟ دعا گهرندا ڪيو، ڪنهن پيءُ جي سامهون ڪوئي ان جي ڌيءَ کي نه ماري. عزادارو، ڪهڙي ڪربلا؟ ظلم جي انتها آهي، پٿر دلن جو ضامن نه آهيان، ڪهڙي ڪربلا؟ جنهن جڳهه تي سکینہ آکھے جھݨکوں ملیوں، پردے دارن جے سرتاں رداؤں لتھیوں۔ ہائے جتے زینب ائیں کلثوم اٹھتاں لتھیوں، اتے ماتم کیاں، ماں ونڄاں کربلا یا روئیں۔